سيداتي وسادتي، السلام عليكم ومرحبا بكم في حلقه جديده على قناتي وقناتكم ايناس بوبكري. اذا اليوم كيف ما كتشوفوا معايا حنا متواجدين في اجواء خاصه، اجواء ديال لا ديتونت ديال لا ريلاكساسيون. حنا متواجدين في مشروع سبا مع لاله امينه ولاله اشراق اللي هما دوز اسوسيي في مشروع سبا بمدينه مراكش. نمشيو نتعرفوا على لاله امينه. السلام عليكم. عليكم السلام. بونجور. بونجور، يمكن لك تعرفي المقاولين والمقاولات عليك؟ Oui, alors je m'appelle Mina, donc j'étais résidente donc en France, je suis rentrée il y a une dizaine d'années à Marrakech, donc pour monter le projet donc du boudoir parisien, il y a donc maintenant 3 ans, donc on est sur la 4e année. تبارك الله. دونك هذه هي السنه الرابعه ديال تواجد هذا السبا اللي سميتو لو بودوار باريزيان بمدينه مراكش اللي جاي في كيليس الموقع ديالو. فالامينه من يعني الناس المغاربه اللي كانوا مقيمين بالخارج واللي قرروا انهم يدخلوا لمدينه مراكش ويديروا المشاريع ديالهم. لطالما كنصحكم على انكم تفكروا فكره مشروع خاصه بكم. نمشيو نتعرفوا كذلك على اشراق. السلام عليكم. مرحبا بك ايناس. Ça va, vous allez bien? الحمد C'est لله. Ishraq Fanidi, déjà entrepreneur. Donc ça fait 3 ans ici donc sur Marrakech. بديت comme salarié bien sûr كأي شاب ولا شابة مغربية وما طولتش بزاف سالاري وكانت ديما عندي ديك كما كنقولوا ديك لامبيسيوز وديك ديك لينيرجي دونتربرونور. Où effectivement j'ai lancé le travail d'Yali en tant qu'hygiéniste tout d'abord, c'est le majeur de la d'Yali. Après, tout ce qui est investissement justement. Au niveau entrepreneur et le système entrepreneurial déjà qui ont fait là tout ce qui est investissement surtout et تكبري المشروع ديالك. Effectivement, هادشي اللي وقع بالنسبه تلاقيت مع امينه ديجا صافي 2 ans ياك امينه effectivement donc comme une cliente dès le départ et après بقينا تطورات العلاقه حتى لقينا عندنا نفس ديجا الميول. فوالا عندنا نفس الميول نفس لا مونتاليتي مايند سيت entrepreneur aussi donc كان عندنا نفس تقريبا هاد لي زافونتاج واستغليناهم كوم سا باش نطوروا من المشروع اوسي باش نزيدوا به القدام. شو سبحان الله، يعني كتشوفوا معايا هنايا كاين شركاء عمل سي دي اسوسيي. وكيفاش تعرفوا يعني كانت وحده لا كليون ديال الاخرى دونك لو موند اي فريمون بيتي. وي جوستومون داكور بارفي. فوالا بالنسبه لامينه اوسي دونك حتى داك لا فام ماروكان اللي كتحارب واللي كتخدم في المجال ديالها افيك امور دونك تلاقينا في هذا البوين مشترك بارفي بارفي كومبليمونتير فوالا. ما كاين ما احسن تكونوا كومبليمونتير بعضياتكم. لاله امينه تكلمات لي على انها يعني كانت خدمات ديجا اون فرانس في هذا المجال، يعني اختيار هذا المجال ما كانش اعتباطي بقدر ما انها عندها تجربه كبيره في هذا الدومين. شنو تقدري تقولي للمقاولين والمقاولات اللي كيتبعونا وحاملين المشاريع بارابور الاهميه توفر على خبره ولا تجربه في المجال قبل ما انك تبدا فيه هكا من دون اكسبيريونس؟ Pour moi, il faut être dans le domaine. Dans le domaine, ça, on comprend beaucoup plus facilement les choses. On peut réussir son projet mieux, je pense. Pour moi. Donc après, il faut aimer donc ce qu'on fait, bien sûr. Il faut être. Quand on est passionné, c'est encore mieux. Donc aimer la passion, ça tire beaucoup vers le haut et ça permet vraiment d'améliorer son projet. Et puis bien sûr, il faut y croire. Il faut y croire et la persévérance. Il faut persévérer. Rien n'est simple au début, rien n'est facile, surtout les premières années. On passe par pas mal de difficultés, que ce soit dans tous les voilà, pas mal de sens, voilà. Mais voilà, il faut continuer, il faut persévérer pour avoir les résultats que l'on souhaite. Bien sûr, si on y croit au départ. بارفي. وتكلمتي لي قبيله فاش كنا كنناقشوا على واحد النقطه مهمه، اهميه الحضور في المشروع. يعني كما كيقول المثل يعني لا كونفيونس نيكسكلو با لو كونترول.
Complètement. Je ne crois pas en un projet dont on n'est pas présent, dont on ne maîtrise pas déjà, comme je disais dès le départ, quand on n'est pas du domaine. Et quand on n'a pas sa présence dans ce projet-là, j'y crois pas beaucoup. Donc il faut vraiment être maître de son lieu, maître de ce qui se passe chez soi, parce que c'est chez nous aussi dans un deuxième temps. Oui. Et suivre, faire un suivi très régulier de tout ce qui se passe au sein de son entreprise. Parfait. شنو كتقولي لنا لالا اشراقت انت في هذا الاطار؟ فريمون بالنسبه للحضور ديال لا بروبريتير ولا حامل المشروع ولا صاحب المشروع كيعطي واحد الاهميه كبيره بالنسبه للجروب ديال البيرسونيل اللي كيكون خدام بالنسبه للكليونتيل اوسي باسكو لا كليونتيل توجور كتشوف tu es là تاخدي بالك منها لي بوزوان ديالها اوسي شنو محتاجه مثلا البريستاسيون فوالا tu as l'écoute كتعرفي فريمون واش كتتبعي جميع المراحل ديال لا بريستاسيون اللي كدار عندك في لو صالون كاع ازت حتى كتخرج عندنا لا كليونت ديالنا مرتاحه فرحانه و بيان سور تيكون حتى سويفي ابري. D'accord. Quand il y a des retours, notamment à faire de la part de clientes, c'est plus facile d'aller directement vers les propriétaires que de faire à l'employé. En général, ils ne font pas beaucoup de retours parce qu'ils savent très bien que l'information ne va peut-être pas arriver ou ne va pas arriver du tout. Donc, quand ils ont quelqu'un à qui parler directement, qui peut améliorer les choses, qui peut voir les choses, qui peut être... à leurs attentes, c'est beaucoup mieux bien sûr. D'accord. وان بارلون على هذا المشروع ديال السبا يعني اكيد هناك نقاط قوه وهناك اكراهات. اي حاجه راه فيها يعني نقاط قوه وفيها دي زونجو فيها دي زوبستاكل ايتترا. فلربما مدينه مراكش اون دور ديال لا بانديمي ساعدتكم في هذا النشاط ديال اللي هو لو سبا. والاكراهات يعني ما عرفتش واش عندكم شي اكراهات في المجال شنو تقدروا تقولوا لنا في هاد جوج ديال النقاط؟ الوغ تو دابور الا جينا نهضروا بعدا على الحوايج اللي مزيانين في لو دومين ديجا وعاد نشوفوا الاكراهات اللي حنا وكباتنا من بدايه المشروع الكور ديال المشروع حتى هاد ابري البانديمي بيان سور وي الا جينا نهضروا على اول حاجه بالنسبه للمشروع كمشروع هو مشروع اللي كي ادريسي لو بليزير ديال لي فام الا جينا نهضروا على 100% فام فوالا 100% فام داكور سي امبورطون اون ادريس واحد لا كليونتيل اوسي دونك بريسيز و الحاجات اللي كتريح سورتو سي الحمام ماروكان بيان سور سورتو بحال تقولي واحد ليماج دو مارك ديالتنا واحد ثقافه فوالا واحد لو طومبون عندنا باتريمون اكزاكتومون كاركتيريزيو به على هنا في مراكش دونك لي ديجا بيان بلاسي وي دونك سا نقدر نقول لك بلي parmi لي زونتربريز ولا لي هذا اللي مهمين يكونوا لا فام تزعم انهم تدخل فيهم كوم انفستيسمون. D'accord. Donc, pour les inconvénients, les Amina c'est-à-dire tout ce qui est les obstacles اللي لقيتوهم في الاول فاش جيتو تبداو في هذا المشروع. Moi je trouve que l'étude de marché tout d'abord je pense. L'étude de marché elle est pas facile et en même temps l'embauche le personnel. يعني les ressources humaines هذا رهان كبير صراحة. Il est particulièrement sensible, particulièrement fragile, particulièrement difficile à manager. Je comprends parfaitement. Beaucoup de va-et-vient, de rotation, turnover. Et je trouve qu'il y a vraiment une formation très minime. Justement, très minime de la part du personnel, donc elle n'est pas forcément suffisante pour donner des prestations de très bonne qualité. Donc surtout avec l'exigence les valeurs اللي حاطينهم. Il y a beaucoup vraiment في le Maroc généralement ما كنظنش غير في هذا لو دومين هذا كنظن في لو دومين كاملين ressources humaines justement voilà
دونك aussi au niveau كيفاش كديروا باش تتاقلموا مع هاد الرهانات هادو اييه on fait c'est pas évident du coup on a fini moi personnellement j'ai fini par m'adapter parce que j'avais pas l'habitude de travailler comme ça, j'avais pas l'habitude de recruter de cette manière, j'avais pas l'habitude, mais j'ai fini par m'adapter parce que j'avais pas le choix à un moment donné. Je me suis dit c'est toi qui dois t'adapter, c'est pas aux autres. Oui بالفعل اذا هنايا كترجمه وكخلاصه الاخوان والاخوات، فالاخت امينه تكلمت لنا على الكفاءه ديال اليد العامله اللي ربما كتشكل عائق الا كانت يعني لي ستاندار او المعايير ديال الجوده اللي كتطلبوهم واللي كتديروهم في المشروع ديالكم كتكون عاليه. فلربما الرهانات هي كذلك يعني تكوين ديال اليد العامله اللي كيشكل كذلك مشكل، فخصوصا ان هي كبرات وتولدات على برا، فهذا هو الرهان في هذا الاطار. ما هي رسالتكم النهائيه قبل ما نمشيو ندير واحد لو تور بيان سور في لو سبا باش نشوفوا مختلف الخدمات ولي سيرفيس؟ شنو هي رسالتكم النهائيه خصوصا النساء اللي كيكونوا بداخل ديالهم واحد الحلم باغيين يحققوه من خلال المشروع، واللي لربما خايفين ولا ايزيطون، كاين نوع من التردد؟ شنو تقدروا تقولوا لهم؟ Moi, je leur dirais qu'il faut quand même réaliser donc son rêve, il faut y croire. Bon, après, il faut bien étudier son projet, bien sûr, il faut bien étudier ses financements, ses capacités, et voilà, ce qu'on sait faire et ce qu'on ne sait pas faire. Quand on ne sait pas faire quelque chose, il faut déléguer, il faut essayer de trouver des solutions. Voilà, mais sinon, il faut réaliser son rêve, il faut y croire et il faut persévérer, surtout. Parfait. دونك كيف ما قالت امينه تكمل الهضره اللي قالت، فريمون خاصك تبغي داكشي اللي كديري، تامني به 100%. même كاينين لي ديبا، même كاينين لي زوبستاكل، il faut vraiment y croire comme ça. احنا نو لي فام فريمون عندنا واحد لا فورس اللي خصنا نستغلوها. كاين المثابره، معروفين بلا توناسيتي. ما عمر الواحد يقول انا ما قادرش، ما عنديش، دائما يقول انا قادر، انا غنعرف نكمل هاد الطريق، غادي نمشي افون pour réussir le rêve ديالهم. داكور سي نو. تبارك الله عليكم، والله يخليكم ديما ان شاء الله لبعضكم البعض، ان شاء الله شركاء عمل في المستوى المطلوب، ونمشيو ان شاء الله توريونا مختلف لي سيرفيس ديال السبا ديالكم. يلا نمشيو نتعرفوا عليهم. اذا هذه لا بروميير كابين كيف ما كتشوفوا معايا، اللي هي فيها مجموعه من الخدمات ديال سوان فيزاج. هنا ابارامون c'est une petite douche. Donc تفضلي لا امينه عرفينا على الخدمات ديالكم. Dans cette cabine on réalise pas spécialement des soins du visage. Oui. Donc, des soins du visage que je fais moi-même. D'accord. Donc on travaille avec la marque Payot, qui est une marque française qui a une centaine d'années. D'accord. Donc, qui a fait ses preuves dans le domaine de l'esthétique. Donc c'est beaucoup de relaxation, beaucoup de senteurs, beaucoup de bien-être pour les clientes. Donc c'est un très bon moment à passer avec soi-même. وكذلك لاحظت واحد الحاجه صراحه من دخلت قلتها لكم، اختيار الالوان في لو سونتر ككل كي سي مينيماليست، سي اوسي اكليغي، يعني كاين شرح الخاطر فاش كيدخل لهذا لو تيب ديال لي سبا. فتبارك الله عليكم. يلا نمشيو نشوفوا الخدمات الاخرى. الان نمر نتعرفوا على لي كابين الثانيين من بعد لا بروميير كابين اللي شفناها اللي هي يعني سال دو ريلاكساسيون بعد الحمام. لا دوزيام كابين اللي شفناها هي ديال لي سوان فيزاج. تفضلي لاله امينه نتعرفوا على لا تروازيام كابين. دونك كيف ما كتشوفوا معايا لا لوميير تاميزي، هنايا كاين ما غاديش يبان لنا مزيان، نورمالمون كاين غير الشمع هنايا. فلا ريلاكساسيون 100%. Massages manuels donc qui se font par un thérapeute. Donc d'accord. On propose des massages de 30 minutes, d'une heure en fonction des besoins de la cliente. Parfait. Ça peut être très relaxant, ça peut être un peu plus tonique, ça peut être un massage minceur.
fonction du choix de la cliente. واللي عجبني هي لو سونس دو ديتاي يعني لا امينه دايره لنا هنايا يعني لا ميوزيك انستوري اوتوماتيك ميوزيك دوس باش السيده يعني تحس راسها في لامبيونس توتال والاجواء لا من لا لوميير ولا من لا ميوزيك ولا من لا بروبروتي يعني 10 على 10 تبارك الله عليكم. النقاوه 10 على 10 يعني ما كاينش فين يتكلم الواحد تبارك الله عليكم فرانشمون لو سونس دو ديتاي. الان كيف ما كتشوفوا معايا كنمشيو للحمام شوفوا معايا اللوينات شوفوا يعني السقف حتى هو كيفاش دايرين له هكا لا لوميير زويونه بزاف صراحه. لا ميوزيك حتى هي انستوري في الحمام نشعلوا الضو باش نشوفوا لاله اشراق يعني باش حنا بلوس. بارك الله فيك. بالنسبه للحمام بالنسبه للحمام دونك les prestations ديالتو كيدوز pour 1 heure pour la cliente يقدروا من لا فامي يجيو يدوزوا ensemble وكاين عندنا un solo donc toute seule aussi. La prestation elle est bien définie, bien précise, les matériels aussi la bonne qualité des produits. D'accord, تبارك الله عليكم. même le linge اللي داخل فيها عندنا une salle de relaxation et vestiaire خاص بكل كليانه كتجي. تبارك الله عليكم. دونك الحمام عندنا فريمون سي une marque بحال تقولي spécial. Voilà, spécial. Franchement, je vous recommande. Ouais, justement. باش يجيو يجربوا الحمام هنا. Vraiment, c'est de top. تبارك الله عليكم لاله اشراق ما عندي ما نقول. 10 على 10. الان غادي نمشيو نطلعوا الفوق باش نشوفوا لي ديفيرونت بريستاسيون. شوفوا معايا لا ديكوراسيون كيفاش دايره ديجا لو سونس دو ديتاي لا لوميير. سي ان غراند اسباس دونك غادي نطلعوا مع اشراق نشوفوا الفوق اشنو كاين باسكو ابارامون كيديروا حتى لي سيرفيس ديال سكي كوافور استيتيك. دونك فوالا شوفوا معايا لو صالون كيفاش داير. لا امينه تفضلي ديري لنا اون بريزونطاسيون على لي سيرفيس دو تو سكي كوافور استيتيك. Donc ici on réalise tout ce qui est manicure, pédicure. On a plusieurs marques avec lesquelles on travaille. Donc il y a les différentes marques, OPI. D'accord. Des vernis chez Lac qu'on a repris il n'y a pas très longtemps. Parfait. On a des vernis semi-permanents. On a la marque Nachi au niveau des soins naturel, 100% naturel. La base d'argan. La marque Paille aussi avec laquelle on travaille en cabine. Parfait. Tout ce qui est différents lissages aussi. Aïe. Donc là c'est la partie coiffure. D'accord. On réalise aussi donc les maquillages. Donc كيف ما شفتوا معايا l'esthétique, l'onglerie, le maquillage وكذلك la coiffure. Donc voilà هذه l'entrée وهذا خلاص la partie كاس. غادي نعطي لكم واحد الصوره من برا فين كاين يعني هذا لو سونتر باش الا بغيتو تجيو له يعني تجيو له. ها نتوما بعدا نوريه لكم من برا. وهذا بكل بساطه لو بودوار باريزيان كيف ما كتشوفوا معايا. هم عندهم هنايا لي زوغير. دونك اشراق سي اغيليز ا كوتي دو ليكول هادي امريكان دو سود. ليكول دو سود يعني سود بري دو كلينيك شفا. كلينيك شفاء حدا كلينيك شفاء حداها اون فاس ليها متر دو بان. دونك فوالا. دونك كيف ما كتشوفوا معايا راه عندهم لا بوسيبيليتي ديال البايمون بار كارت. وكاين هذه هي لا كارت فيزيت ديالهم لو بودوار باريزيان. ها هو النيميرو التليفون 05 24 37 95 62. هذه لا بارتي ديال الفيستير ديال الحمام. كيف ما كتشوفوا معايا ديجا جميله في المنظر اولا وقبل كل شيء. دونك تقدري تشرحي لنا ايش Oui, justement, donc c'est le vestiaire de chaque femme. À chaque fois, une femme غتجي عندها tiroir ديالها avec les clés ديالها. Donc voilà, نفتحوه كنلقاو فوالا تو سكي عندك بليزر ولا فيست. وي تقدري تعلقيه. الشونجمون ديال لي زابي ديالك افيك ان باريو اللي غتدخلي به الحمام. الحويجات ديالهم كاملين يسون سيني بودوار باريزيان يعني من الفوطات من كلشي. Effectivement, avec un slip jetable.
داكوغ سي بيان سي بيان لي صندال داكوغ حتى لي صندال سي كلي تو طون مان حطي لي تروك ديالك سي وكتدخلي للحمام وكتدوزي اون اور دو تبارك الله عليكم تبارك الله عليكم. كلمه نهائيه باش نختموا هذا الفيديو. فريمون غادي نقول لك شكرا بعدا تو دابور بالنسبه لو سيبور ديالك. حنا دائما في خدمه المقاولين والمقاولات. وبالنسبه للكلمه اخيره كوم جون اونتربرونور، الواحد خاصو يقتنع بالقدرات اللي عنده، يقتنع بداكشي اللي باغي، يقتنع بداكشي اللي بغى يوصل ليه، كوم سا كيشوف داك الجهد ابري دي زاني باش من بعد كيما تنقولوا كيشوف هذيك الخدمه كامله اللي دار وداك التعب كامل على ارض الواقع. بيان سور كنتلاقاو بمطبات وكنتلاقاو بزاف ديال الحوايج اللي كتعذبنا، مي اون فان دو كونت كنوصلوا للهدف اللي حنا بغيناه. تبارك الله عليكم. مرحبا بك. لقنطه رحمه الله. فقط المثابره والمواصله، واكيد انكم غادي تجنيو يعني الثمار ديال التعب ديالكم وديال السهر ديالكم وديال الجهد ديالكم. دائما كانت معكم اشراق من لو بودوار باريزيان لو سبا مراكش. مرحبا بكم كاملين عندهم. مرحبا بك.